اوكي، صباح الخير يا جماعة. صباح النور دكتور. اهلين عميد. ممتاز، هيك وسامعين الصوت، هيك وقاعدين تقولوا لي صباح النور، وبالتالي يعني أمورنا طيبة إن شاء الله، سامعين الصوت. طيب، بين ما ينضم ونحاول يضم البقية، لأنه سوفار إحنا بس 35، أحكي شوية عن كويز امبارح. كويز امبارح وصلتني ملاحظات وانه في ناس يعني انلخموا والتجربة جديدة عليهم ومش عارف شو من هالقصة الساية سوالف الضرمة. اوكي، اليوم الشابتر اللي راح نبدأ فيه واللي هو شابتر 5، and chapter 5 is entitled of stereochemistry. First of all, let's define what's stereochemistry. Stereochemistry, it's branch of chemistry that deals with the structure in three dimension. طبعاً إحنا الآن منشوف بعض، بتشوف سلايد، بتكتب in two dimension. Okay. الثيرد دايمنشن انك تشوف الاذر سايد اوف ذا مالكيول، يعني الثيرد دايمنشن انك تشوفه مثلا شو وراي. شايفين ان وراي شباك، بس بقصد مثلا ظهري من ورا. So third dimension you have to look into 3D of the molecules. هذا هو الستيريو كيمستري. So you are looking to the structure on a third dimension. وهذا هو الارينجمنت arrangement of the atoms in space. So according to this, يعني نفس الشكل، نفس الشكل، نفس الobject. Okay, I can see it in two different images. هذول two different images لنفس الitem، لنفس الobject، لنفس المركب. Therefore العلاقة بيناتهم صار isomer. بس مش اختلاف بالروابط، الاختلاف بالorientation بالspace. So we'll be calling this relationship between the compounds as stereoisomers. فهم الكومباوند لهم نفس الstructural formula in term of order of arrangement, but they are different arrangement of atom in space. طبعا احنا متفقين ان الايزومرز هم non-identical compound لهم same molecular formula، ولكنهم are non-identical. أخذنا so far، حكينا so far عن ما يسمى بالconstitutional isomer. والconstitutional isomer أو structural isomer هو عبارة عن الايزومر اللي الاختلاف بالconnection between the atoms. فمثلا إذا بتذكروا شفنا عدة أنواع من الconstitutional isomer، زي مثلا البيوتين والتو مثل البروبين and so on. ففي اختلاف بالconnection رغم أنه عدد الأتومز is the same. هذول اسمهم constitutional isomer. الآن لما بيكون عندي الاختلاف فقط بالorientation in space we'll be calling them stereoisomers. لأن الستيريوايزومرز نوعين، نوع منهم حكينا عنه بالالكين إذا بتتذكروا اللي هو الكونفورميشن. فالكونفورميشنال ايزومر هم عبارة عن different type of structures بيختلفوا باتجاهات المجموعات. فتتذكروا مثلا بالسيس وبالترانس بالسايكلوهيكسين كنا نشوف إنه السيس له شكلين، الترانس له شكلين. فهذولا الشكلين الاختلاف بيناتهم بالorientation، واحد كانت axial واحد equatorial أو ثنتين equatorial أو ثنتين axial. So the orientation in space سميناهم conformational isomer. Now what if these type of structures do have really different orientation in space بس مش بالconformation،
Something else will be calling it configurational isomer. فرح نحكي بهذا الشابتر عن ما يسمى بالconfigurational isomer. إذا الconfirmational isomer اللي حكينا عنهم سابقا بالروتيشن حول الكربون كربون سيجما بوند، وراح تشوفوا بالorganic 2 الأمين inversion. أيضا another example of conformational isomers. في هذا الشابتر راح نحكي عن الconfigurational isomers واللي هم نوعين. Either a cis trans isomer وراح نحكي عنه briefly لأن راح تأخذوه later on في chapter الالكين. And isomer that contain what's so called asymmetric centers. فهذا موضوع تحديدا هذا الشابتر اللي هو looking into a configurational isomers that contain an asymmetric center. حتى نفهم الموضوع ومدخل لهذا الموضوع let me make the picture closer to your mind. ونبدأ بإشي يعني واقع إحنا we practice it. Now everybody يعني stand in front of a mirror يعني in the morning. فلما الواحد وقف قدام المرأة and say for example you raise your right hand. What do you expect to see بالمرأة؟ إذا يعني معكوش جربتوها جربوها. إذا بترفع إيدك اليمين بالمرأة what do you see is your left hand. لاحظوا احنا بنحكي قاعدين عن same connection نفس الاشي ايدين. So they are isomer but they do have different function. فهذول مختلفين بالorientation in space. So the mirror image of your right is your left. هاي بسموها الهاندس رول. فالهاندس رول هي علاقة الإيد اليمين بإيد اليسار. العلاقة بيناتهم انهم they are mirror image. فالإيد اليمين المرأة تبعتها الإيد اليسار. الآن try slowly slide هاي الصورة على الإيمج تبعتها. Slide it. مش طبقهم slide them. اسحفهم على بعضهم البعض. So I'm slide them. Now when you slide them, what do you see? You see, as you see here, هذول matched, بينما هذول اثنين الطرفين, they do not match. هذا الماتشنج بنسميه superimposed. فإذا بنطبقه كليا على بعض نقول عنهم superimposed. فهل الإيد اليمين انطبقت كليا على الإيد اليسار؟ No. So we'll call them non-superimposable. إذن علاقة إيد اليمين مع علاقة إيد اليسار هي mirror image non-superimposable. واضح؟ ماذا يميز إيد اليمين أو إيد اليسار؟ If you look to this, try to imagine. هقاعدين نحكي بالthird dimension. Third dimension is something you imagine it. Now, if you look to your hand, can you imagine a plane that can cut it into two identical halves? يعني تقدر تتخيل خط أو مستوى بفصل الإيد إلى نصفين متماثلين؟ طلع. يعني هذا النص. لو قسمت من هون النص، هل هاي الجهة نفس هاي الجهة؟ No. لو هذا نص لو قسمته من هون نص الفوقاني زي النص التحتاني No. So this means that I cannot imagine a plane of symmetry that can cut the object into two identical halves. هذا النوع من الأوبجكت بنسميه كايرل. الكايرل يعني أوبجكت لا تستطيع إنك تلاقي mirror image بنص المركب وهو plane of symmetry. You have to imagine it in order to see two identical halves. فمنسميه chiral. So an object is chiral if its mirror image is different from the original object
mirror image that cannot be superposed will be calling it chiral. بينما mirror image that can be superimposed are achiral, واللي هو يعني not chiral. إذن this object will be calling it a chiral. ليش chiral؟ لأنه في superimposable mirror image تبعته that cannot be superimposed on the other sides. فالإيد اليمين مع الإيد اليسار this is a chiral لأنه cannot be superimposed وما فيها a plane of symmetry that can cut the object into two identical halves. So if a molecule or object has a mirror, a plane, or an invergence center, it cannot be a chiral. إذا كان في عندي a plane of symmetry بقسم المركب من النص إلى نصفين متماثلين منقول عنه a chiral. فمثلاً تخيل هذا الشكل this is an object اللي هي هاي الكرة الزرقاء طبعا هاي حطها بالمرأة عملها mirror image شو راح تشوف مرأة برضو بول دائرة طبقها على بعضها راح ينطبقها على بعض so this is superimposed مش زي الإيد non superimposed so this is superimposed الآن طلع على هاي الكرة أو هاي الدائرة الآن لو تخيلت a plane بقصة من النص هل النص الأيمن زي النص الأيسر؟ نعم لو قسمته من النص من هون هل اللي فوق زي اللي تحت؟ yes إذن there is a plane that can cut the object into two identical so we'll be calling it a chiral فهذا مثال على الـ a chiral object وهذا مثال على الـ chiral object واضحة الفكرة؟ إذن I try to practice الكايرال والأكايرال on real object that you see it. اطلع على السكرين اللي انتو شايفينها الآن وانتو قاعد بتتفرجوا طلع على السكرين وهي الشير سكرين هل هاي الشير سكرين كايرال ولا أكايرال يعني بتقدر تتخيل خط أو مستوى بيقسمها من النص إلى نصفين متماثلين the answer is no لو حطيته هون مثلا بالنص راح تطلع النص على سوى الايد هل اليمين زي اليسار لا لو حطيته بالنص على سوى الاي كايرل هل اللي فوق زي اللي تحت لا so it is you cannot imagine it so it is chiral so this is example مثلا على السكرين اللي قدامك is chiral type of object واضح طيب مثلا لو سألتك عن المعلقة اللي بتأكل فيها كايرل أي كايرل الشوكة الفورك كايرل أي كايرل هل في imaginary plane that can cut it into two identical half إذا المعلقة ما عليهاش رسمات يس بقدر أتخيل من النص بلين بقسمها لنصفين متماثلين الشوكة كايرل طلع على صحن إذا صحن سادة راح يكون كايرل إذا مش سادة راح يكون أي كايرل أوكي look to any object around you and try to imagine a plane that can cut it into two identical halves إذا موجود أي كايرل إذا مش موجود اسمه كايرل object هذا الحكي فعليا احنا وين منلاقيه؟ منلاقيه بحالة واحدة وهاي الحالة هي إذا كان عندي بحالات الأورجانيك كومباوند كاربون أتوم عليها أربع أشياء مختلفات فإف يو لوك تو ذيس كاربون اللي هي البلاك حواليها فور ديفرنت أتومز وهيهم مختلفين الألوان This type of carbon will be calling it stereogenic carbon atom. The stereogenic يعني carbon عليها four different groups. الآن هاي لو حطيتها بالميرور بلين كيف راح تشوفها؟ الرايت هاند ليفت هاند ورايت هاند كيف راح تشوف الميرور ايمج تبعتها؟ البلو بدل ما هي على اليسار راح تصير على اليمين صح؟
وهاي اللي هون راح بدل ما هي على اليمين راح تطلع على اليسار. فالرايت هاند والبي ليفت هاند، فهي الميرور ايمج، فإلها ميرور ايمج، راح يطلع عندي تو ستيريو ايزومرز. طيب كان يو ايماجين بلين بقصها من النص انت تو ايدنتيكال هاف؟ تخيل بلين بمشي من هاي الخضرة كرة بروح على الكربون السوداء وبطلع على هاي الكربون او الاتومز اللي فوق، مشي البلين بهذا النص، صار على اليسار بلو وعلى اليمين هذا الكالر، هل هذول ايدنتيكال؟ نو. طيب تراي تو ايماجين انذر وان بمر بين بالزرقة هاي مع الكربون هاي مع الكربون هاي، مرق البلين هون اللي فوق this one واللي تحت this one زي بعض؟ نو سو فيش. طيب ارسم خط بدل البلين، خط بدي اجيبه بين الزرقاء والخضراء واطلعه يقص الكربون من النص، هل هاي الجهة نفس هاي الجهة اللي تحت؟ نو. اذا معناته there is no plane of symmetry in this molecule. No plane of symmetry that I can imagine it معناته المركب is chiral. So this is example of chiral center وراح نسميها chiral center أو stereogenic center أو بسموها asymmetric center واللي هي تحديدا carbon atom with four different group attached to them. Okay. فهاي مثال على two chlorobutane، هاي الكربون اللي عليها الستار عليها Cl و CH3 و H و CH2 و CH3 أربع أشياء مختلفة. إذا نقول على هاي الكربون عليها ستار الزرقاء stereogenic أو asymmetric أو chiral center. طب ال CH2 اللي بجنبها هاي هل هي stereogenic؟ عليها أربع أشياء مختلفة؟ لا. إذا هاي مش stereogenic. CH3 اللي على الطرف هل هي stereogenic؟ لا، لأنه ما عليهاش أربع أشياء مختلفة. So you can predict with stereogenic center. الآن هذول stereogenic center هم عائلة، هم فرد من عائلة بنسميها الكايراليتي سنتر. بس الكايراليتي سنتر ممكن تكون asymmetric center اللي هي stereogenic زي الحالة قبل شوي اللي شفناها الكربون عليها four different group، أو راح تشوفوها لاحقاً مع النيتروجين البروتونيتد فورم وأجين عليها four different groups فسيميلر تو ذا كاربون، وراح نشوف أيضاً بالكين سيستم بالسيس والترانس. فدول اسمهم كايراليتي سنتر. فالكايراليتي سنترز هم جزء، الكايراليتي سنتر هو الكمبليت ديفينيشن منهم asymmetric center example of them والستيروجينيك type of center is example of them. فأسيمتريك center أو كايراليتي center، بينما هنا ما في كايرال center ولكن المركب تحتوي على كايراليتي. So these are called stereo center أو كايراليتي centers. Okay. الآن نيجي نطلع على هالستيريو isomers واللي هي اللي فيها carbon stereogenic عليها four different group. One two, three, four different groups. اتفقنا انه هذه الحالة زي الايد تماما. فالميرور ايمج تبعتها لليمين is the left one. اوكي؟ فاذا حطيت مرآة على هذا المركب اثنين هيا على اليسار راح تصير على اليمين. والاربعة هيا على اليمين راح تصير على اليسار. So this is how you draw the mirror image. اليمين بتصير يسار واليسار بتصير يمين. هذولا واحد ثلاثة ظلوا تقريبا، هاي الواحد ظلت ميرور وهي ثلاثة بدل ما هي قايلة صارت قايلة. So this is exactly the mirror image of this compound. اليمين يسار واليسار يمين. Now so now these two compounds إلهم نفس الستركتشرال فورمولا، إلهم same connection ولكنهم two structures. فهذولا isomer. الاختلاف بس بالorientation، يمين يسار ويسار يمين. So we call them stereoisomer. ما هي العلاقة between these two stereoisomers؟ العلاقة بتتحدد إذا بشرطين
أول شرط هو الميرور إيمج، وثاني شرط السوبر إمبوز. هل هذا الستركتشر اللي على اليسار is a mirror image للستركتشر اللي على اليمين؟ السؤال يس. الآن نشوف هل بنطبقوا على بعض؟ نجيب هذا واحد منهم ونعمل له سلايد، فنركب هذا الستركتشر فوق هذا تماما. فإذا ركبناها على بعضهن الواحد راح تيجي فوق الواحد، والثلاثة على الثلاثة، بينما اثنين راح تيجي على الأربعة، والأربعة راح تيجي على اثنين. إذا ما انطبق كل إشي. So we called it non-super impossible. So إذا هذول two compounds are mirror image non-super impossible. So non-mirror image non-super impossible. They are mirror image and non-super impossible. فإذا كانوا mirror image و non-super impossible we'll be calling them enantiomers. فالإنانتيومرز هم compound that are non-super impossible on their mirror image. Any molecule that is chiral must have an enantiomer. شفتوا وين رجعنا على الكايرال؟ فإذا كانت ال center chiral لازم يكون إلها mirror image non-super impossible واللي هي الإنانتيومر. طلع على هذا الكربون واللي هي stereogenic عليها A و B و E و D. الآن حط هاي بالمرأة، شو راح تشوف؟ الدي بدل ما هي على اليمين راح تصير على اليسار، والإي بدل ما هي على اليسار راح تصير على اليمين، صح؟ إذن هذا الستركتشر هذا ميرور إيمج إله. جيب هذا وسلايد إت أون توب أوف ذس ون، شو راح يصير؟ الإي راح تنطبق على الإي، والبي راح تنطبق على البي، بس الدي راح تيجي فوق الإي، والإي راح تيجي فوق الدي. زحلت الإيدين، مش كل شيء انطبق. So it is non-super impossible. And non-super impossible relationship are called enantiomers. فإذا في stereogenic center وإلها mirror image بس ما بنطبقن على بعض، العلاقة بيناتهم enantiomers. إذا العلاقة بين هذول المركبين اللي فوق are enantiomers. العلاقة بين هذول المركبين اللي هون are enantiomers. الآن طلع مثلا على هذا it's a carbon عليها AA وعليها BD. So أول سؤال، هل هاي stereogenic؟ الجواب no. ليش؟ لأنه ما عليهاش أربع أشياء مختلفة. طيب هل فيها plane of symmetry بقصة من النص؟ yes. لو جبت plane خليت يمر B و C و D، اللي على اليسار is A واللي على اليمين is A identical. إذا معناته هذا الخط اللي بمر من هون أو البلين اللي بمر B و C و D هو plane of symmetry. طبعا هذا شو الميرور إيمج إله؟ الميرور إيمج إله الـ A هاي اليمين بدها تصير يسار، والـ A هاي بدها تصير يسار. This is the same thing, right؟ وبالتالي slide them راح ينطبقن فوق بعضهم البعض. So في mirror image ولكنهم superimposed، معناته هذول مش enantiomers، لا يمكن يعملوا enantiomers، لا يمكن يعملوا enantiomers. السبب بسيط، انه الكربون اللي هون مش stereogenic، بينما لما اخذنا الكربون stereogenic عليها اربع اشياء مختلفات قدرنا نرسم لها mirror image، والميرور image تبعه بنطبقش عليها. So mirror image and non-super impossible سميناهم enantiomers. والسبب الرئيسي إنه بهذا الشكل الثاني لا يمكن أقدر أرسم plane of symmetry بقص المركب من النص، سواء هذا اللي نازل هيك أو هذا اللي نازل هيك، أو أعمل خط هيك أو أعمل خط هيك، لا يمكن ألاقي مستوى أرسمه ويطلع نصفين متماثلين. وكان السبب الرئيسي هو وجود stereogenic center، بينما المثال اللي قبله ما في stereogenic center لأنه ما عليه أربع أشياء مختلفات، فطلع not chiral اللي هو achiral، ولا يمكن يعمل enantiomers لأنه الميرور إيمج تبعته superimposed. إذن خلينا بس نعيد صياغة plane of symmetry، واللي أحيانا we call it mirror plane is a plane that passes through a molecule or object in such a way
that what is on the side of the plane is exact reflection of what is on the other side. أي molecule في plane of symmetry is a chiral. الكايرال مالكيول do not have a plane of symmetry. So, إذا البحث عن plane of symmetry هو أسهل طريقة إني أقول المركب كايرال ولا إيه كايرال. إذا سألتك بسؤال هل المركب كايرال ولا إيه كايرال فأنت you have to think of a plane of symmetry. إذا سألتك هل المركب فيه asymmetric center بدك تدور على four different groups around the carbon atom. So groups consider are different if there is any structural variation. فلازم يكون structural variation عليها. لأن طلع بحاول أطلع من هاي الأنجل على هاي الكربون اللي عليها four groups بس هون الكربون شو عليها 1 2 3 3 اوكي فلاحظوا ما عليها four different groups يعني اذا طلعت عليها I view it this way اوكي اذا بطلع على هاي الكربون من هاي الجهه as on this angle I'm looking this way فراح يكون على يساري 3 وعلى يميني 3 so this is how I draw it فهي نفس الشكل الثاني فعلى يساري 3 وعلى يميني 3 معناته الواحد فوق والاثنين تحت هاي احدى طرق اني ارسم الستركتشر هسه واحد ممكن يقول طب ما هو انا لو اطلعت مثلا على سبيل المثال من جهة الثلاثة من هون لو اطلعت ما راح يكون يميني زي يساري صح هكاك لو اطلعت من فوق ما راح يكون يميني زي يساري صح هكاك برضه بس إذا في one possibility بتعطيني structure في plane of symmetry معناته كل المركب صار إيكايرال لأنه إحنا متفقين إنه التتراهيدرال هيك شكله فممكن واحد يطلع عليه هيك ممكن واحد يطلع عليه هيك ممكن واحد يطلع عليه هيك ممكن واحد يطلع عليه هيك فكيف ما تطلع عليه أنت حر بس إذا في واحد من الاحتماليات بيعطيك structure في plane of symmetry معناته المركب كله is a chiral وهذا one way to look to this view إنه يساري زي يميني exactly معناته does have a plane of symmetry so therefore it is a chiral type of molecules إذن when the image can be superposed this means that a molecule has a plane of symmetry therefore it's a chiral إذن إذا عرفنا إذا صار في انطباق صار superimposed معناته في عندي A chiral فبالضرورة يحتوي على plane of symmetry خذ مثال مثلا CH4 أبسط مثال CH4 imagine له mirror image حط له مرأة بالنص جيب الصورة بالمرأة على الأصلية بركبين فوق بعضهم ولا ما بركبين بركبين على بعض so they are superimposed الآن هذا السوبر امبوزد قلنا بالضروره راح يطلع اي كايرال طيب نرجع لمفهوم الكايرال اي كايرال سي اتش 4 تخيل الجيومتري للسي اتش 4 تترهيد تقدر تقصه من النص بحيث يمينه زي يساره يس راح يطلع من يمين اتش ومن اليسار سو اوف كورس اذا اي كايرال في بلين سيمتري معناته اي كايرال فلاحظوا سي اتش 4 از اي كايرال ها وبالتالي الـ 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 الصورة اللي بشوفه بالمراة is superimposed على الأوريجن so it is a mirror image ولكنه is superposed on that type of image فإذا في plane of symmetry is a chiral وإذا في superimposed ببطل في عندي stereoisomer واللي سميناهن enantiomers okay Now, in a cyclic molecule, حالة cyclic, كيف بدي أعرف إنه في عندي four different groups? حالة cyclic, I have to compare كل the groups اللي بال both directions. فمثلاً, تعال تطلع على المثل cyclohexane. هاي المثل cyclohexane.
هاي الكربون رقم واحد عليها CH3 وعليها H، هاي مجموعتين عليها CH2 من هون و CH2 من هون اللي 2 و 6، كونه سايكليك بصير شو أوقف. I have to search for a difference. كمل. ثلاثة CH2 من اليسار، خمسة CH2 نفس الإشي، فلازم أكمل حتى أصل لأربعة. فالأربعة كأنها مقسومة نصين للجهتين، فصار الجزء اليمين اللي هو من واحد لأربعة exactly نفس الجزء اليسار من واحد إلى أربعة اللي بروح من اليسار. سو واحد ستة خمسة أربعة زي واحد اثنين ثلاثة أربعة. ساعتها بقول إنه هاي الكربون ما عليهاش أربع أشياء مختلفة. So this carbon number one is not stereogenic center. كونها not stereogenic center, therefore I should expect إنه المركب is achiral. معناته في a plane of symmetry بقصه من النص. Look at this plane of symmetry اللي هو بأخذ CH3 والH plane يعني مستوى، مستوى كامل. فإحنا ما بنقول line of symmetry، line خط، بس إحنا نحكي عن plane of symmetry. فإماجن plane of symmetry بأخذ CH3 مع الH مع كربونة رقم واحد مع كربونة رقم أربعة، هذا كله plane of symmetry. شو صار اليمين؟ اثنين وثلاثة. شو صار اليسار؟ ستة وخمسة، زي بعض؟ آه زي بعض. إذن معناته في plane of symmetry بقص المركب وهو إيكايرن. خذ example على 2 مثل سايكلوهكسانون الثاني. كربون رقم 2 شو عليها؟ عليها H وعليها CH3. هاي ثنتين. من اليسار في CH2. من اليمين في C double bond O. هذا الفرق. خلاص. فيش داعي أكمل بالدايركشن. صار عندي أربع أشياء مختلفة. إذن this one carbon number 2 بالتو مثل سايكلوهكسانون is stereogenic. هل هي كايرال أو أكايرال؟ أكيد كايرال. ليش؟ لأنه لا يمكن أقدر أتخيل plane of symmetry بقصة من النص. خذ again CH3 مع ال H مع carbon 2 مع carbon رقم 5، خذه. شو اليمين؟ اليمين 1 و 6، 1 و 6 carbonyl و CH2. اليسار 3 و 4 CH2 و CH2، زي بعض؟ لا مش زي بعض. إذا ما في plane of symmetry. حتى لو أخذت plane of symmetry بقص قص الواحد مع الثلاثة راح يكون فوق بختلف عن تحت. لو أخذت plane بالنص بين واحد وستة وبين ثلاثة وأربعة، هل الفوق زي اللي تحت؟ لا. معناته ما في plane of symmetry بقص المركب. So it is chiral molecule. طيب أخذنا بالسايكلوهكسين إنه في cis وترانس إذا بتتذكروا. السس إنهن مع بعض والترانس إنهن عكس بعض. لو أخذت مثلا 1,2-dichlorocyclopentene، هاي 1,2-dichlorocyclopentene، بقدر أحط 2Cl cis أو 2Cl trans. فهذا اسمه cis وهذا اسمه trans. ففي عندي cis وترانس. نيجي على السس. طبعا هاي الكربون استيروجينيك اللي عليها السي ال، وهاي الكربون عليها السي ال استيروجينيك. هل هذا المركب كايرال؟ ما بصير اربط. اذا في استيروجينيك لازم يكون في عندي كايرال. I have to think of a plane of symmetry. فلاحظوا بالسس، هل بقدر ارسم بلين يقصه من النص؟ يس. هيو اللي باخذ السي اتش 2 هاي اللي فوق ونص الكربون اللي عليها السي ال، فاليمين صار زي اليسار. So there is a plane of symmetry. So this is achiral. بينما الترانس، لاحظوا الترانس، لو أخذت نفس هذا plane of symmetry، هل اليمين زي اليسار؟ لا. أو عكسة، لو كانت CL تحت هنا والCL هنا فوق، نفس الإشي. خذ plane هنا، هل اليسار زي اليمين؟ لا. So there is no plane of symmetry بالترانس. معناته trans is chiral بس cis is achiral. واضح؟ إذا بحدد chiral achiral هو the plane of symmetry.
Then, in order to differentiate between these stereoisomers, we have to look into what's so-called configuration. وإذا بتذكروا بداية أول تيبل حطيته قلت إنه منسميهم configurational isomers. والconfigurational isomers يعني في عندي stereogenic center عليها different conformation. فلقينا مثلا الenantiomers هم نوع من أنواع الconfigurational isomers. لأن واحد راح على اليمين وواحد راح على اليسار. إذن هذول they said to have opposite configuration. إذن بالضرورة يكون عندهم الconfiguration is different. فالconfiguration يعني arrangement of a group in space. توزيع المجموعات بالفراغ. هذا will be calling it configuration around stereogenic center. حتى نحدد الconfiguration as stereogenic center, الساينتست الكيمست they proposed a rule in order to identify the configuration around the stereogenic center. وسموها قاعدة الـ RS rule. Okay. أو اللي راح نشوفه بعدين EZ rule. أو Can Angle the Prelog rule. نسبة إلى أسماء الساينتست اللي عملوا هاي الرول. فthis will be an RS configuration rule. وعادة الإنانتيومر ها اللي هم two structures اتفقنا that mirror image and non-superimposable إدل يمين وإدل يسار they do have completely different biological activity. من هون إجت أهمية looking to the configuration around stereogenic center. يعني ممكن هاي اليمين biologically active أكثر من هاي اليسار. وخذها ببساطة إيدك اليمين وإيدك اليسار. معظم الناس بيقدرش اللي يأكل بإيده اليمين يكتب إيده اليمين. القلة القليلة بيقدر يأكل إيده اليسار ويكتب إيده اليسار. So they do have different functions. This is biologically more active than this one. فالإيد اليمين more biologically active than إيد اليسار. So this is the importance of the knowing the configuration in order to know which one is biologically active type of stereoisomers. لان هالconfiguration ROS منين اجوا؟ ال R هي clockwise يعني اذا بمشي مع عقارب الساعة عقارب الساعة لاحظوا بتيجي باتجاه اليمين هاي اسمها R واذا بمشي عكس عقارب الساعة counter clockwise that will be an S. فمثلا اذا طلعت على كربون عليها A و B و C و D اوكي وطلعت على اتجاه الحركة بين A ل B ل C انسى D الان اللي بشوفه انه A B to C لاحظوا هاي A اوكي هاي A بعدين هاي B وهاي C كيف ماشي مع عقارب الساعة. So that is clockwise. صح؟ بدي أمشي من A ل B ل C. وهيني بطلع قاعد على الكربون من هاي الجهة. كيف راح أشوف؟ A B C. مهم جدا إنه ما هو الأساس بكيف أطلع. فأنا لما باجي بطلع شايفين العين وين اتجاهها؟ العين الاتجاه تبعها اللي هو التتراهيدرال. فكيف قاعدة تتطلع؟ هل قاعدة تتطلع هيك؟ لا قاعدة تتطلع هيك. معناته الدي دي من الخلف. ها؟ فالدي من الخلف. الجهة الأمامية هي A B C بينما الدي هي الخلف. So D is in the back. D in the back وبمشي A B C. إذا مع عقارب الساعة that is clockwise. إذا عكس عقارب الساعة that is an S. In order to help you visualize a third dimension, هذا التتراهيدر اللي هو أربع روابط على الكربون. الأربع روابط علمناكو إنه هذول أربع روابط هو فعلياً هذول الثنتين بالبلين. بينما هاي هي اللي من الخلف واللي هي below the plane وهاي طالعة من البلين. كيف ميزوهن؟ ميزوهن بشكل الرابطة. فإذا الرابطة solid عادية هاي بالبلين
فلاحظوا AC مع CD هذول رابطين البلين هذول هذول. بينما CB is dashed هاي من الخلف. إذا كانت من الأمام بحطوها bold زي CC هاي اللي شايفينها هون. فالبولد معناته it's in the front. Okay, front of the plane. جايب اتجاهك. إذا dashed it's below the plane. من الخلف بعيدة عنك. وإذا solid line بيكون in the plane. أو تقدر تتخيلهم بإشارة زائد أو cross sign. الcross sign فيه خط عمودي وفي خط أفقي. الخط العمودي لجوه. هذاك إن راحت لهناك. So below the plane. بينما هذا الخط الهوريزنتال اللي هو الأفقي هذول طالع عليك. فلاحظوا إذا رسمته كروس ساين الخط الهوريزنتال بيكون بولد جايب اتجاهك، بينما الخط اللي موجود على الفيرتيكال هي داشت يعني فايت لجوا away from you. فأنا إذا مشيت من A ل B ل C لاحظوا A B C لاحظوا هنا إنه كأنه أنا مريت من الدي. أوكي انساها مبدئيا، احنا بدنا ABC لأن ABC is clockwise. شرط النظرة هون إنه كانت D وين in the back. بسأل حالي هل D هون مرسومة in the back؟ Yes it's dashed. So if it's dashed معناته it's in the back، وبالتالي هي فعليا الدي مش في طريقي، هي بالخلف. فأنا قاعد بتطلع هيك، فهي أصلاً من ورا هي قاعد أنا بتطلع هي 1 2 3 فهي هي من ورا، هي مش بطريقي. بس إذا رسمتها 2D تشعر إنها بطريقك، بس أنت you are looking into a third dimension. So this is the configuration واللي زي ما قلت لكم RS system واللي اسمهم كان angled prelog rule. How can you identify the configuration around the stereogenic center؟ وهذول إلهم rule to do this. في أي سؤال؟ طيب if there is no question I will stop here مشان نبدأ يوم الأحد بالassigning الconfiguration around the stereogenic center، لأنه يعني ما بدي أبدأ بجزء وأنتهي بعدين وأوقف في هذا الجزء.